سه زینه بچ تل سه زینه بچ تو مسموز بچه دوی نی تو از خاندان می سازن کردیت یه چکا کن نه اوایس قادری سن میشن سمجو اس میں نال استرائی وہ تھاپ تمستلو ببوٹ مشن سمجو ظالموں کانسی لکم کریو ظالموں کانسی ذاتی حملم کریو میں شہون توٹ انسان کہت کھریم محنت رزوان سو میں نکن چیز خدا گل کال جی مستنا لڑکت لڑکی پچاس تھاپ کرید آسان آسان چھا میں کرہ نماز دیزن میں کرہ نماز اس چھا لگا سن میں اتھ کیا رہی سب کیا دیکھنا پڑ رہا ہے अच्छा है मैं अंधा हूँ। सुवाजी गाराई से सुवाजी गाराई, हाँ? सुवाजी गाराई, सुबह लाओ। सुवाजी का स्वाग गारे गारे, क्या सुबह? साखवाजी का गारे, खांदा या?